بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. الآن تقدر تبدأ يومك بلا خوف ولا تردد. السلام عليكم ورحمة منه وبركاته. توكلنا على الله. ابو عساف، الذنانة جاهزة؟ الذنانة كلها والامور مرتبة ان شاء الله. الشنط هذه وش هو العلم؟ هو على جال النهر وفي سفينة في نهر. والله العظيم؟ والله العظيم. بدر اخوك وين؟ بدر. My friend. شيل شنطة وديه هنا بحر اخضر. والله ما انقذ الكلام هذا ولا. صباح الخير، هلا وابو غازي. Good morning بدر. Good morning، of course of course of course. Of course. وش good afternoon بكره، good afternoon. Thanks thanks. Group group. Groups group. بسم الله الرحمن الرحيم. يبي يكون نص اليوم يا جماعة الخير في الفان هذا. ابو شامان كيف اللغة معك؟ Good good. Good؟ Good good. Thank you thank you thank you. Good. صباحكم بالخير والمسرات. طبعا انا اللي ممشي الشباب بغيت اقول في المطار، في الفندق هذا ومزبط امورهم وانا متاخر، والله يستر من مقرك شنو شر. هلا صباح الخير. What happen you do؟ What happen you do؟ يا زينك يا الامريكا. صباح الخير يا شباب. صباح اللي ماني قايله. Good morning ابو هاشم. How are you بندر؟ انا بتومي 16. صح لسانك، هذه قصيدة ولا شو؟ شفت مخلد؟ نقول شفت مخلد؟ والله ما بعد الغراب اللي بقلب مشيته حمام وضيع مشيته، ضيع حتى العرب. صباح الخير يا غازي. What happened you؟ صباح الزفت. اخو العيال. وش مخك؟ صدق والله وش مخك جاي تسحب رجلينك الحين؟ وش حضرتك؟ احنا في السيارة. Excuse me please. الله نحسن واحد. بسم الله واركب اركب. بسم الله الرحمن الرحيم. اعوذ بالله من كلمات الله التامات من شر. شلالات وأنهار تبعد 4 ساعات بالسيارة.